ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا مىللىتىمىزگە ئائىت بولغان، يەنى مىللىتىمىزنىڭ ئىچىدىن چىققان ھەر خىل ساھەلەردىكى، مەيلى دىنىي ساھەدىكى بولسۇن ياكى سىياسىي ساھەدىكى بولسۇن، ھەر خىل مېھمانلىرىمىزنى تەكلىپ قىلىپ، نۇرغۇن تېمىلاردا يىللاردىن بۇيان سۆھبەت ئېلىپ كەلدۇق. بۈگۈنمۇ ئىنشائاللا، ئەتىگەندە بىز بىراز بۇرۇن سائەت 10:30دە باشلىغان پارتلىغان سۈكۈت پروگراممىمىزدا مېھمان بولۇپ، بىزگە خىتاينىڭ جىنايەتلىرىنى ئېچىپ بەرگەن بىر مويسىپىت ھاجىمكىمىز بىلەن، ئابدۇشۈكۈر روزى ھاجىم بىلەن سۆھبەت ئېلىپ باردۇق. ۋە تۈنۈگۈنمۇ ئېلان قىلغانتۇق ئەمدى ئۆزى خىتاينىڭكى ئاتالمىش شۇ سىياسەتلىرىنىڭ ئىچىدە، دىنىي ئەركىنلىك سىياسىتى بار دەپ داۋراڭ سېلىۋاتقان شۇ سىياسەتلىرىنىڭ ئىچىدە 17 يىل يەكەن ناھىيەسىدە ئىماملىق قىلغان بىر مويسىپىت كىشى بولغانلىقى ئۈچۈن ھايات تەجرىبىسى، بۈگۈن 70 ياشقا كىرگەن بىر مويسىپىت چوڭلىرىمىزدىن بىرى بولغانلىقى، ۋەتەندە ئۇزۇن يىل ياشىغانلىقى، خىتاينىڭ تا ئىشغال قىلغاندىن تارتىپ بۈگۈنكى كۈنگىچە، خىتاي ئىشغالى، ئەڭ ئاخىرقى خىتاي كوممۇنىست ئىشغالىنىڭكى يېشىچىلىك بىر ئۆمۈر ياشىغان بىر مويسىپىت كىشى بولغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە، نۇرغۇن ھايات تەجرىبىسى بولىدۇ، نۇرغۇن ئەسلىمىلىرى بولىدۇ. ھەم بۇ دىنىي ساھەدە 17 يىللىق ئىمام بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ ئۇستازىمىزنىڭكى ئۆزىنىڭكى ئەسلىمىلىرىگە بىراز شۇڭغۇپ كىرىپ، خىتاينىڭ جىنايەتلىرىنى بىراز سۆھبەت قىلايلى دەپ، ئىككىنچى بىر سۆھبەتكىمۇ ئورۇنلاشتۇرغانتۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن، قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندا تارقىتىلىۋاتىدۇ، يۇتۇب ۋە فېيسبۇك ئارقىلىق. پروگرامما جەريانىدا ھەر قانداق پىكىر، سوئاللار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەم بەھرىلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى، يەنى ئوچۇق سۆھبەت تېمىمىز 17 يىللىق ئىمامنىڭ ئاغزىدىن خىتاينىڭ ھەقىقىي يۈزى دېگەن شەكىلدە قويدۇق. ئۆزى يەكەن ناھىيە تومۇرغۇجى كۆل جامىسى سابىق ئىمامى ئۆزى ئابدۇشۈكۈر روزى ھاجىم. ئەمدى بىرىنچى پروگراممىدا ھۆرمەتلىك ئابدۇشۈكۈر ھاجىمكا، ئەمدى سىلىنى تونۇپ ئۆتكەن بولدۇق قىسقا شەكىلدە. ئاندىن كېيىن ئىماملىق قىلغان بۇ مەسچىتتە، تومۇرغۇجى كۆل جامىسىدا 17 يىللىق ئىمام بولغانلىقلىرىنى ۋە سىلىنىڭكى شۇ مەسچىتتىن پەقەت ئۆزلىرىنىڭ تۇغقانلىرىغا قۇرئان ئۆگەتكەنلىكلىرى، تەتىل ۋاقتىدا قۇرئاندىن بىر ساۋادىنى چىقىرىپ قوياي دېگەنلىكلىرى ئۈچۈن ھەيدەلگەنلىكلىرىنى شۇ قىسقا شەكىلدە ئۆتۈپ كەتتۇق ئەمدى. مۇشۇ يەردىن كىرسەك ئەمدى بىر نېمە شەكىلدە. 17 يىل ئىمام بولدىلا. خىتاينىڭ ئەمدى دىنىي جەھەتتىن ناھايىتى چىڭ تۇتىدىغانلىقى، ھەممە نەرسىنى ئىماملارغا ئەلۋەتتە نۇرغۇن يىغىنلارنى پات-پات ئېچىپ تۇرىدۇ. ئانى دەيسەن، بۇنى دېمەيسەن دېگەندەك. ھەتتا جۈمە خۇتبىلىرىدىن تارتىپ. مۇشۇ ۋەزىپە ئۆتەش جەريانىدا خىتاينىڭ بىزنىڭ دىنىمىزغا بولغان قانداق-قانداق بېسىملارنى، چۈنكى سىز بىۋاسىتە ئىشنىڭ ئەڭ بېشىدا خىتاينىڭ غالچىلىرى بولسۇن، ئەمەلدارلىرى بولسۇن، سىلەرنى ئىزدەپ، خەلقنى سىلەر ئارقىلىق باشقۇرىدۇ ئەمدى. ئۆزىنىڭ سىياسەتلىرىنى سىلەر ئارقىلىق يەتكۈزىدۇ. خەلقنى جىم تۇرغۇزۇش ئۈچۈن، بېسىپ تۇرۇش ئۈچۈن. سىلەر شۇ شۇنچە 17 يىللىق خىزمەت جەريانىدا بىۋاسىتە ھېس قىلغان ياكى شۇ يىغىنلاردا سىلەر رەددىيە بىلدۈرگەن، خىتاي قانداق قىلىپ بىزنىڭ خەلقىمىزنى مۇشۇ سىياسىي كېڭەش دېگەن نېمە ئارقىلىق بىزنى بېسىپ كەلدى؟ بۇ يەردە مۇشۇ مەجلىسلەردە بىرى دىننى سۇسلاشتۇرۇش دېدى. دىننى سۇسلاشتۇرۇش. يەنى سىلەرگە ئوچۇق ئىماملارغا ئوچۇق ئاشكارا دەيدۇ يەنى. دېدى، ئۇ دىننى دىنىي زاتلار دەۋاتقان كىشىلەرگە دىننى، سىلەرنىڭ ئەسلى ۋەزىپەڭلار دىننى قوغداشقۇ ئەمدى. دىننى خەلققە يەتكۈزۈش بولغان كىشىلەرگە دىننى سۇسلاشتۇرىمىز دەپ. ھە، دېدى، ئاينداق دېدى. مەجلىستە. خوش. ھەم ئىككىنچىدىن مۇشۇ سىلەر 18 ياشتىن تۆۋەن بالىلارنى مەسچىتكە چېلىشنى توساڭلار دېدى. مەسچىتكە چېلىشنى توساڭلار دېدى. خوش. چۈنكى مەھەللە تەۋەسىدىكى ئىشلاردىن سىلەر خەۋەردار بولۇپ بىزگە دوكلات قىلىڭلار دېدى. ھەتتا مەھەللە تەۋەسى. شۇنداق نېمە ئىشلار مەسىلەنگە، قانداق ئىشلار؟ مەسىلەن، يېڭىدىن پەيدا بولغان، يا بۇ يەردىن كەلگەن. مۇشۇنداق ئادەم نېمە ئىش كەلدى، سۈرۈشتە قىلىڭ دەپ، ھەتتا ئاينا ھۆججەتمەگە قول قويۇشقا دەپ قىلدى. مەن دېدىم، مەن بۇ ياشىنىپ قالغان ئادەممەن. بۇ يەردە مەن ئىشىكنىڭ ئالدىغا چىقىپ، چىمدەرگە باردى، چىمدەردە تۇرىدۇ، مەن ئۇنىڭغا چولاپ بەرمەيدۇ. مەن بىرىنچى دەپ قوياي. ئىككىنچىدىن، بۇ 18 ياشتىن تۆۋەن بالىلارنى مەسچىتكە چىقمىسۇن دېسىلە، بىزنىڭ دىنىمىزدە، بىسمىللاھىررەھمانىررەھىم، ۋەئمۇر ئەھلەكە بىسسالاتى ۋەستەبىر دېدى. سەن ئۆزى ئائىلە تاۋابىئاتىڭنى نامازغا بۇيرۇغىن. سەنمۇ شۇنىڭكى مەشەققەتلىرىگە سەۋر قىلغىن دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇرۇ ئەۋلادەكۇم ۋەھۇم سەبئۇ سىنىن دېدى. سىلەر ئەۋلادىڭلارنى 7 ياشتىكى ناماز بۇيرۇڭلار دېدى. بىز ئاللانىڭ بۇيرۇقىنى يەتكۈزىدىغان ئىماملار بىز. كادىر ئەمەس بىز. خوش. ئۇنىڭ ئۈچۈن بۇنى دېگەندىن بىز سىلىگە بۇ ئىماملىقنى تاشلاپ بەرسەك، ئايدا دەيدىغانلار چىقسا بولدى دەپ دېدۇق. ۋە ئىككىنچىدىن، ئۇ بىر كىمگە چىم چىيدۇ، چىم چولاپ دېمەيدۇ ئۇنداق ئىشلار. ياشانغان ئادەم مەن ئۇ. خوش. ئۇ مېنىڭ ۋەزىپەم ئەمەس. مەن ۋەزىپەم بەش ۋاق ناماز ئوقۇپ بېرىمەن. مەن بىلگەن تەبلىغنى قىلىپ بېرىمەن. ئەدەپ، ئەخلاق، ئىمان، ئىسلام، ئەدەپ، ئەخلاق، پەزىلەت توغرۇلۇق. مېنىڭ ۋەزىپەم شۇ. ئۇ مۇنداق ئىشلارغا ئارىلاشمايمەن دېدى. ئۈچىنچىدىن، مۇشۇ روپاشنىلا، مەھەللە تەۋەسى روپاشنى توسساڭلار بولۇپتۇ دېدى. يا، ئۇنىڭغا بىز ئارىلاشمايمىز بىز. ئۇ بىر مىللەتنىڭ ئۆرپ-ئادىتى ئۇ. بۇنىڭ ئۈچۈن سىلىنىڭ قانۇنغىمۇ ئۇيغۇن كەلمەيدۇ بۇ. ھەر مىللەت ئۆز ئۆرپ-ئادىتى ياشايدۇ دېسە، قالماقلىمۇ ئاشۇ ئىسسىقتا ئۆزى جۇلىۋا بىر ئاشۇ بېيجىڭغا كېلىپ بارىدىكەن، كۆردۇق. بىر مىللەتنىڭ ئۆرپ-ئادىتىگە بىز ئارىلاشمايمىز. خوش. دېدۇق. ئايدا ئىشلار. بۇ گەپلەرنى، مەسىلەن، شۇ سىياسىي كېڭەشتە سىلەرگە يىغىن ئاچقان ۋاقتىدا سىلىگە ئوخشاش ھەممە ئىمام شۇنداق دەمتى ياكى ئۇنى بىر قانچىسى دەيدىغانلىرىمۇ بار. دېمەك، مەن شۇ، بىزنىڭ گەپ قىلمىغىنىمىزنىڭ ئۆزىمۇ نارازى بولغانلىقىمىز دەپ ئوتتۇرىغانلىرىمۇ بار. مەن گەپ قىلمىغانلىقىمىز؟ ئابدۇغېنى ھاكىم كەلدى، يەكەننىڭ ۋالىسى. نېمىسى، ھاكىمى. خوش. قانداق گەپ سۆز بار؟ بەزى نارازىلىق گەپلەر بارمۇ؟ بۇ دىنىي ئېتىقاد ئىشلىرى جايىدا ئېلىپ بېرىلىۋاتامدۇ؟ دەپتۇ. مەن ئاشۇنى ئەمدى ناماز ئوقۇيدىغان ئىشلار ئېلىپ بېرىلىۋاتىدۇ جايىدا. ئەمما ما بىزنىڭ دىنىي قائىدىمىز بويىچە قۇرئانى كەرىمنى كىچىكىدە يادلىمىسا بولمايدۇ. خوش. كىچىكىدە يادلىمىسا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ كىچىك بالىلىرىمۇ بىر ئۆزى ياد ئالىدىغان، مۇشۇ ئۆزىنىڭ دىنىنىڭ ئۇلۇغ يوليورۇقىنى بىلدۈرىدىغان قۇرئانى كەرىمنى ياد ئالىدىغان بىر سىنىپلارنى تەسىس قىلساق بوپتۇ دېسەك، ئارقىمىزدا بىر ئىككى ئادەم، ھوي، جىم ئولتۇر بۇ گەپنى، دېدى. ئەنە ئۇ ھاكىم، بۇ گەپنى بىز يۇقىرىغا سالىمىز، ئەمما بۇ تەس گەپ دەپ توختىدى بۇ. بۇنى ھۆكۈمەت قوبۇل قىلىشى. ئۇ گەپنى قىلماڭلار دېدى. خوش. ئۇنى ئەمدى، ئەنە ھېلىقى 40 دانە بالىنى تۇتۇۋاپتىكەن. ياكوش دېگەن يەردە ئوقۇغان بالىنى تۇتۇۋاپتىكەن. خوش. بۇ بالىنىڭكى دولىغا كۆك يەر، بىر كۆك نەرسىلەرنى ئاشۇ ھېلىقى مۇشۇ نېمىگە، تېلېۋىزورغا چىقارتىپ، مۇشۇنداق ئوقۇسا بولامدۇ؟ دېگەندىن كېيىن، بىجەيلەن، ھەم بۇ بىزنىڭ دىنىي ئېتىقادىمىزنىڭكى بىر قىسمى، مۇھىم قىسمى ئەمدى بۇ. دىنىي ئېتىقاد بولۇپتىكەن، ياشانغانلار ئالەمدىن ئۆتەپ كېتىدۇ. ما ياشلار بۇنى ئۆگەنمىسە، ئۇ دىنىي ئېتىقادنى قىلىۋالمايدۇ. ئۆز يولى بىلەن ئىلىم قائىدىسى بويىچە. ئاقاسى گومىنداڭ ۋاقتىدا 4 سائەت پەندە، 4 سائەت دىندا ئوقۇتۇپ، يا ئاشۇنداق مەكتەپنى قۇرمىلا دېدى. قۇرمىلا. بۇ ئۇششاقلار دېگەن ئوقۇيدۇ، ئۇ ھۆكۈمەتكە قارشى تۇرىدىغان بىر ئىشلار ئۇنىڭ ئېڭىدا يوق دەپ ئايدا دېدى. كېيىن قالغانلار گەپ قىلماپتۇ، ھەممىدىن بىردىن سورىدى. بىردىن سورىدى. ماڭا نۆۋەت كەلگەن ۋاقىتتا مەن دېدىم، ئاللا دېدى، بىسمىللاھىررەھمانىررەھىم. ۋەقەزا رەببۇكە ئەللا تەئبۇدۇ ئىللا ئىيياھۇ ۋە بىل ۋالىدەينى ئىھسانا دەيدۇ. بۇنىڭ تېگىدىكى ئايەتلەردىن بار. خوش. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، پەرۋەردىگارىڭغا سەن ھېچ نەرسىنى شېرىك قىلماي ئىبادەت قىلغىن، ئاتا-ئاناڭغا ھۆرمەت قىلغىن دېدى. خوش. بۇ قۇرئاندا چىقىدۇ. بىر ئادەم ئاتا-ئانىسىغا ھۆرمەت قىلىش، بۇ جەمئىيەتنىڭ ئەڭ بىرىنچى تەرتىپى. خوش. ھەممە ئادەم ئاتا-ئانىسى بولىدۇ. بۇ ئاتا-ئانىسى ئۆيدە تەربىيە بەرسە، ما جەمئىيەتمۇ تىنچلىق بولىدۇ. ئەدەپ-ئەخلاقى تۈزۈلىدۇ. خوش. مۇشۇ ئەدەپ-ئەخلاق تۈزلەش، بۇ جەمئىيەتنىڭ تەرتىپىمۇ شۇ ئارقىلىق ياخشى بولاش، ئاتا-ئانىسىغا ھۆرمەت قىلىش دېگەن گەپ زادى يامان گەپمۇ، ياخشى گەپمۇ؟ ھەرقايسى تەلىپ قىلسا. مۇشۇ گەپ يامان گەپ بولسا، بۇنى قاراش ناتوغرا. بۇ گەپ ياخشى گەپ بولىدىكەن، بۇنى ئۆگەنمىسە، مۇشۇ ئەخلاقنى ئۆگەنگىلى بولمايدۇ، دېدى. ئايشە جىم توختىدى گەپلەر. ئاينداق گەپلەردە مۇنازىرىلىشىپ قالدۇق. دىننى سۇسلاشتۇرۇڭلار دېگەندە. دىننى سۇسلاشتۇرۇش دېگەن گەپ ئەمدى بۇ دىننى قانداق سۇسلاشتۇرىدۇ؟ بۇ ئاخۇنۇملار ھاراق ئىچەمدۇ چىقىپ؟ نېمە ئىش قىلىدۇ؟ قانداق سۇسلاشتۇرىدۇ ئەمدى بۇ؟ سەللىنىپ چىقىپ. دېسەك، يا دىننىڭ ئاشۇ بەك جامائەتلىكى نېمە كەلمەيدىغان، ئىشلەپچىقىرىش دەخلى يەتكۈزىدىغان مۇنداق گەپلەر دېدى. ئىشلەپچىقىرىش دەخلى يەتكۈزمەيدۇ. بىر ئادەم دېگەن ئۆزى 8 سائەت ئىش قىلىدۇ بۇ يەردە. خوش. شۇ سائەت 12دە دەم ئېلىش قىلىدۇ ھەرقانداق ھۆكۈمەت ئورگانلىرىدا. 12دىن 2گىچە. بۇ پېشىن سائەت 1:30دە بولىدۇ. ناماز ئوقۇسا، ھېچقانداق ئىشلەپچىقىرىش دەخلى يەتمەيدۇ. ئاشۇنداق گەپلەر بىلەن ئۆزى تېبابەت بولۇپ ئۆتتى. بىز بار ۋاقتىدا ئاشۇ ياش بالىلارنى ئىچكىرىگە، نېمىگە، زاۋۇتلارغا ئاپىرىۋاتقان ھالدا كۆردۇق ئەمدى. شۇ ۋاقىتتىن تارتىپ. شۇنى مەسچىتتە دەمتىڭلار، مەسىلەن، بالىلىرىڭلارنى ئاشۇ ئىچكىرىگە يوللاڭ دەپ؟ يا، ئۇ گەپنى دېمەيتتۇق. بىز دېسەك، خەقلەر ئۇ مەجبۇر بارىدۇ، تولا ئادەملەر. ئەمدى قىز بالىسى، قىز بالىلىرىنىمۇ ئاپىرىدۇ ئۇ يەرگە. 16 ياش، 17 ياش، 18 ياش، 20 ياش قاتارلىق. ئايدا بولغاندىن كېيىن سىلەر 2007-يىلى ئاشۇ ۋەزىپىدىن ئېلىپ تاشلانغۇچە بولغان ئارىلىقتا، ئۇ نەچچىنچى يىلى باشلاندى، مەسىلەن، مۇشۇ پەرزەنتلىرىمىزنى، بالىلارنى ھەممىسى ھەر ئائىلىدىن، مەسىلەن، بالاڭنى بېرسە، ئىچكىرىگە ئەكېتىمىز دېگەن ئىشلار. ئۇ گەپ ئاشۇ 2006-يىلى باشلانغان ئىشلا ئۇ. 2006-يىلى باشلىنىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئاشۇ گاۋدۇڭنىڭ شاۋگۈن شەھىرىدە ئايدا ئەھۋالى بولاپ، ھەم بۇنىڭغا ئۆلتۈرۈلگەنلىكى، ئۆلتۈرگەنلەرنى جازالىغان، مۇنداق ئۇيغۇرلار ئىش قىلىپتىكەن، ئاپارغان زاۋۇتقا، بۇنى ئۆلتۈرۈپتىكەن يا بۇنىڭغا ئۆلۈم جازاسى بەردۇق دېگەن گەپ دېمىگەندىكەن، ئۈرۈمچىدە. بۇلارنىڭكى ئىگىسى يوق ئادەممىكەن؟ بۇلار ئۆلتۈرۈلگەندىن كېيىن، بۇ ئۆلتۈرگەنلىكى جازا يوقمۇ دەپ دېگەندىن كېيىن، بۇلارنى ئۇ يەردە ھاقارەت قىلىپ، بۇ ئادەم غولدىغاندىن كېيىن، ئەشەدە ئادەم ئېتىپ كەلگەنلىرى بۇ قوزغىلاڭغا ئۆزگىرىپ كەتكەن گەپ. ئاشۇ ئىشلار ئاڭلىغان بىز ئەمدى. خوش. ئاي، شۇ 2006-يىلدىن تارتىپ بۇلار ئاشۇ ئىچكىرىگە ئادەم ساتقان ئىشنى. ئۇ ئاھالىنىڭ كادىرلىرىدىن بىرەرسى ئۇنىڭغا شۇ ئاھالە تەۋەسى بىللە بارىدىغان ئىشنى كۆرگەن. نەگە ئاھالە ئىچكىرىگە يولغا ساتقان ئىشقا. ھە، ما ھېلىقى ئىچكىرى خىتايلارنىڭ زاۋۇتلىرىغا مەجبۇرىي ئىشلەش ئۈچۈن. ئىشلەش ئۈچۈن ئاھالىنىڭ كادىرلىرىدىن بىرەرسى مەسئۇل بولۇپ شۇ مەھەللە تەۋەسىدىكى ئادەملەرگە. ئىككىنچىدىن، شۇ 18 ياشتىن 35 ياش ئادەمنى تىزىملىغان، ئاڭلىغان، تىزىملىتىدىغان ئادەم. خوش، خوش. سىلەرگە نورمالدا خەلق ئاممىسى كېلەمتى، مەسىلەن، مۇشۇ، ۋاي، ئىمام ئاخۇنۇم، مەسىلەنگە، مۇنداق قىزلىرىمىزنى ئەكېتىمىز دەۋاتىدۇ، قانداق قىلىمىز دەپ، سىلەردىن مەسلىھەت ئېلىش ئۈچۈن كېلەمتى خەلق؟ دېگەندىن كېيىن، بەزىلەر ئەمدى ئىلاجى بار دەپ باقسا، بالام مىشەدە ماڭا ھەمراھ بولىدۇ، مەن يالغۇز دېگەن گەپلەر بىلەن ياكى بولمايدۇ بۇ ھۈنەردە، بىز ئەنسىرەپ قالىمىز دەپ باقسا، دەپ ئايدا مەسلىھەتنى كۆرسەتكەن. ئۇنىمىسا ئائىلىسىنى تۇتۇپ كېتىدىغان ئىشلار بار. نېمە، شۇ ئائىلىدە پۇل يەيدۇ، ھېلىقى تۇرمۇش پۇلى دەپ ھەر ئايدا. بىز تۇرمۇش پۇلىنى بەرمەيمىز. تۇرمۇش پۇلىنى بەرمەيمىز. تۇرمۇش پۇلىڭنى ئالمايمەن، ئەۋەتمەيمەن دەپ دېيەلەمدۇ؟ بەزىلەر بولدى، ئالمىساق ئالمىدۇق دەپ كەچكەنلىرىمۇ بار. ئالمايمىز، بارمايدۇ بالىلار دەپ. بەزىلەر ئەمدى تۇرمۇش جەھەتتىن تىجارىتى ياخشى بولمىغاندىن كېيىن، ئالىدىغانلار ئوغۇللىرىنى يو، بەزىلەر قىزلىرىنى يو دېگەندەك. ئەمدى ئۇ ئۇيغۇر مۇسۇلمان دېگەن بىلەن ھەممىسى بىر ھىدايەتلىك، بالىلىرىدىن ئەنسىرەيدىغان، يەرگە بارسا دىنى بۇزۇلۇپ كېتىپ، بۇ ئەنسىرەيدىغان مۇنداق ئىشلار بىر قىسمىدا بولسىمۇ، بىر قىسمىدا يوق. ئاشۇ پۇل تېپىپ كېلىدۇ. خوش. چۈشەندىم. ئەمما ما ھىدايەت ئەھلىلىرى ئۆزى، ياق، بولدى، پۇلنىمۇ ئالمايمىز، بالىمىزنى بەرمەيمىز دېگەنلەر بار. نورمالدا ئىماملارغا مۇشۇ سىلەرگە جۈمە كۈنى خۇتبە ئوقۇش نېمىسىدە ئالدىن ئالا سىلەرگە پالان مەزمۇندا مۇشۇنى سۆزلەيسەن دەمدۇ ياكى نورمال ئۆزۈڭلار تەييارلامسىلەر؟ ياق، ئۇنىڭغا مەخسۇس ئۆزى پروگرامما تۈزۈپ بەرگەن كىتاب بار. ھەر ئاينىڭكى ئۆزى. ھەر ئايدا ئەكەپ بېرىدۇ؟ ھەر ئايدا ئەكەپ بېرىدۇ. ما ھەپتىدە ما سۆزنى، ما تەبلىغنى قىلىسىز، ما ھەپتىدە ما تەبلىغنى قىلىسىز دەيدىغان پروگرامما تۈزۈپ بەرگەن كىتابى بار. ئۇنىڭدا ئاساسلىق ئاشۇ تەھارەت ئېلىش، سۈننەت ناماز ئوقۇش دېگەندەك ئاشۇ. ھە، ئۇمۇ بار. ھەم بۇ جەمئىيەت ئامانلىقى توغرىسىدا گەپلەر بار. ۋەتەن سۆيۈش، ھە. ۋەتەن سۆيۈش دېگەن گەپلەر بار ئەمدى. ھە. ھېلىقى بۇ، ھېلىقى تىرىشچانلىق قىلىش، ئەمگەك قىلىش دېگەن گەپلەر ھەم ئۆز ئىچىگە ئېلىنغان گەپلەر. ئۇ پروگراممىنى ئاشۇنى تۈزۈپ بەرگىلى ئۆزى. شۇ. شۇنىڭدىن چىقىپ سۆزلىيەلمەيسىلەر. ھە، 2000-يىلدىن تارتىپ ئۆزى نېمە قىلغان نەرسە، پروگراممىنى تۈزۈپ. ما ھەپتە مانى سۆزلەيسىز، ما ھەپتە مانى سۆزلەيسىز. ھە، ئەمدى ھاجىمكا مۇشۇ، ئەلۋەتتە بىزنىڭ بۇ ئابايمۇ بۇرۇنقى پروگراممىدا سۆزلەپ ئۆتكەندەك، بېشىمىزغا كېلىۋاتقان بۇنچىۋالا زۇلۇم يېڭى ئەمەس دېسىلە ئەمدى. تارىخىمىزغا قارىساقمۇ، بۈگۈن تارتىۋاتقان بۇ، سىلەر ئەمدى مۇشۇ ياشقا كېلىپ مۇنداق ئولتۇرۇپ ئۆزلىرى ئەسلىسىلەر ئۆزلىرىنىڭكى بۇرۇن ئۆتكەن ئىشلارنى. يەنى بۈگۈنكى بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا نېمىلەرنى ھېس قىلىسىلەر ئەمدى؟ ھەم بۇرۇنقى ئەھۋالنى سېلىشتۇرساق، ھەم بۇ خىتاي كەلگەندىن بۇ تەرىپى سەكرەپ ئىلگىرىلەش. سەكرەپ ئىلگىرىلەش. ئۇنىڭ كەينىدىن ئۆزى مۇشۇ قانۇنسىز دىنىي پائالىيەت، قانۇنسىز دىنىي پائالىيەت، ئۈچ خىل گۇناھقا قاتتىق زەربە بېرىش، مۇشۇ گەپلەر. ئېچىلىپ ساراش. ئېچىلىپ ساراش. ھەم تىجارەتچىلەرنى بۇرژۇئاز دەپ ئەندى ئۇنى مەن دەپ قاراپ قويۇپ، بۇلاڭ-تالاڭ قىلىش. شۇڭا دەپ بەردى بۇنى. ئاشۇ بىزنىڭ دوستىمىز كۆرۈپتىكەن، ئۇ ئادەم مىشەدە بار، قەيسەردە بار ئۇ. ئاش گۇڭسېيىندە دۆلەت بىلەن خۇسۇسىي شېرىكلىكتە 11 ئادەمنى تۈزۈپتۇ. 11 ئادەمنى تىزىپ، ياشانغان ئادەمنى ئەمدى. 60 ياش، 70 ياش، ھە، ئايدا چىقىپ قالغان ئادەملەر. ئاشۇ ھەربىي خىتاي ئەشەگە مەسئۇل ئىكەن شۇ ۋاقتىدا. خوش. ھەر بىرىنى تەستەك بىلەن بىرنى قويغان، بىردىن قويۇپ ماڭغان گەپ. ئاخىرىدا پەتتا قارىم دەپ بىر كىشى باردى، ئۆزبەك. تارت قولۇڭنى، بىز نېمە گۇناھ قىلدۇق؟ ساڭا بىر مۇشت پۇلنى سەرمايە سەپ بەردۇق دېگەندە ئەشەدىن توختىغان گەپ. ھە، مۇشۇ دەرىجىدە. ئادەمنى سەرمايە سالغان ئادەملەر شۇ سەرمايە سالغان يەرنى مويگۇڭسىنى ھازىر خىتايلار باشقۇرۇپ قىلىۋاتىدۇ ئۇنى. شۇ كونا شەھەردە قۇرۇلۇشنى سالدى، يېڭى شەھەردە قۇرۇلۇشنى سالدى. شۇ سەرمايە شۇ بىزنىڭ دادىمىزنىڭ شۇ گۇڭسەن تەۋەسىدىكى تىجارەتچىنىڭ پۇلى. ئەمما ئۇ كېيىن ئۆزى 62-يىلى كەلگەندە مائاشلار بېرىدىغان پۇلنىڭ ئۆزىمۇ يوق. ئۇ پۇلنىڭ پايدىسىمۇ يوق. بۇرژۇئاز دەپ. كېيىن ئۆزى بايدىقان، پومېشچىك ئۇنسۇرلار دەپ قالپاق كىيدۈرۈپ، كوچىلاردا سازايى قىلىپ، بەزى ئۇزۇن چاپانلىرىنى كېسىپ، ئۇزۇن چاپانلىرىنى كېسىپ، قۇرئان كىتابلىرىنى كۆيدۈرۈپ شۇ ۋاقتىدا قالغان، 62-يىلدا. خوش. سىز شۇنىڭ ھەممىسىگە شاھىت بولغانسىلەر؟ شاھىت بولغان. ئاشۇ مەسچىتلەرنى چاققان. ئىشلار شۇ ۋاقىتتىن تارتىپ ئۆزى قىلىدىغان بۇ. بۇ 80-يىلدىن تارتىپ 90-يىلغىچە بىر قەدەر بۇ ئىشلار بىر نېمە قىپتۇ، ئەمدى ھازىر يەنە ئاڭلىغان خەۋەرلەردە مەسچىتلەرنى چېقىۋاتقان. مەسچىتلەرنى، نەچچە ئون مىڭ مەسچىتنى چېقىپ، قەبرىستانلىقلارنى يوق قىلىۋاتقان. قەبرىستانلىقلارنى يوق قىلىپ، ئۆزى ئۇيغۇرلارنىڭ تارىخلىرىنى ئۆزى يوق قىلىپ، ئۆز ئاغزىغا كەلگەن تارىخنى تۈزۈش ئۈچۈن قىلىۋاتقان ئىشنى قىلىپ تۇرۇپتۇ ئەمدى ھازىر. خوش، خوش. شۇ مەدەنىيەت ئىنقىلابىدىكى قاراڭغۇ بازار دەپ پەخىرلىنىپ چىققاندا قالسا قوي سويالمايدىغان. ئۇنىمۇ ئاشۇ گۇڭسى تۈزەپ، ھەر ئايدا 1 يۈەن گۆش يۇيىدىغان. ئاشۇ ئەھۋالنى بىز كۆرگەن. ئالغان ئايدا ئىشىنىڭ تۆپىسىدە بىز ئاي گۆشنى ئالغان كوممۇنادا قاشىنى تەڭلەپ، ئۆي تاماق ئەتكىلىك قويماي. ئاشۇنداق ئەھۋالنى بىز بېشىمىزدىن كەچۈرگەن. تا 80-يىلغىچە. بۇ ما خاتىرىلىرىنى سىلەر قاچان يازدىلار؟ بۇ خاتىرىنى مەن مۇشۇ يەرگە كەلگەندىن ياق، بىرەر يىلنىڭ ئىچىدە يازغان نەرسە بۇ. يەنى شېئىرنىمۇ ناھايىتى گۈزەل يېزىپلا، مەن بىر قانچە نەرسىنى ئوقۇغۇم كېلىۋاتىدۇ. ھەم بەزى قاپىيىداش بولمىغان ئەھۋاللىرىمۇ بار بۇنىڭدا. ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ بىر شېئىرى بار. خوش. بۇ شېئىردا، ئى قەلەم، ھەر مۇقامدا يوغىلاشتىن توختا سەن. بارنى سۆزلە، ھەقنى كۈيلە، سەپسەتىلەرنى ساتما سەن. بار گەپنى يازدۇق، ئەمدى بۇ يېزىش جەريانىدا يا، رەسمىي، ئاللا زېھىن ئوچۇقلۇقى، زېھىن ئوچۇقلۇقى بەرسۇن ھەقىقەتەن. بۇ ياشتا بۇنى بۇنچە نەرسە يازماق ئاسان ئەمەس. ھەر كۈنى ئاخشىمى خەۋەر كۆرىمەن تېلېفوندا. دۇنيادا نېمە ئىشلار بولاۋاتىدۇ، بىزنىڭ تەقدىرىمىز قايسى ئىشلارنى كۆرسىتىۋاتىدۇ دەپ. خوش. ئاي ئىشنى كۆرۈپمەن، يېزىلغان دەپتەرگە يېزىلغان ئىشلار. مۇشۇ ئىستىقلال خەۋىرىنى. خوش. ۋەتەن ئىگىسىنىڭ جايىغا، دىنىي ئېتىقادىغا، كىشىلىك ھوقۇقىغا قىلدى تاجاۋۇز. ۋەتەن ئىگىسىنى سولاپ تۈرمىگە، زۇلۇم قىلىشتا بولدىلار ياۋۇز دەپ. خىتايلارنىڭ شەرقىي تۈركىستاندا ھېچ ھەققى يوق، نان بەرگەن بۇ خەلققە ئاتتىلار ئوق. نومۇس يوق، بۇ تىمساھتا ئەسلى ئىنساپ يوق، ھامان بىر كۈنى كېتىدۇ، تۇرۇشقا ئىمكان يوق، دەپ. نۇرغۇن شېئىرلار باركەن ئەمدى، قالغان مەمەت قۇشقاچ قۇشلارنىڭمۇ ماكانى باردۇر. ئۇ كىشىنىڭ تەرىپى. ئۇ كىشىنىڭ خىتاي ئۇنىمۇ ئوقۇدۇم مەن. تۈنۈگۈندىن بۇيان مەن ئوقۇۋەتتىم. قۇشقاچ قۇشلارنىڭمۇ ماكانى باردۇر. قوڭغۇز قۇرتلارنىڭمۇ ماكانى باردۇر. ۋەھشىي خىتايلار زۇلمىدىن يوق ئامانلىق، ئۇيغۇر مۇسۇلماننىڭ يۇرتى ئۆزىگە تاردۇر، دەپ يېزىپلا ئەمدى. نۇرغۇن گەپلەر بار، قەدىرلىك قېرىنداشلار. ئەمما مەن يەنە بىرازدىن كېيىن يەنە ئانچە-مۇنچە ئوقۇيلى. بىر ئەسلىمە سۈپىتىدە بولغاچقا، بىر مۇشۇ ھاۋادا ماڭساق. ئەمدى ھاجىمكا مۇشۇ بۈگۈنكى شۇنچىۋالا ئۇزۇن ھايات تەجرىبىلىرىگە ئاساسەن، مۇشۇ كۈنگە قېلىشىمىزدا بىزنىڭ خاتالىقىمىز يوقمۇ؟ بارمۇ ياكى يوقمۇ؟ خاتالىقىمىز بار، يەنە ئابدۇقادىر سابىت داموللام دېدى، بىر مىللەتنىڭ خار بولۇشى بىرىنچى نادانلىق. ئىلىم ئوقۇشقا ئۇنىمايدىغان. ئىككىنچى ئۆزى ئىتتىپاقسىزلىق. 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 ئۈچىنچىدىن، شۇ مىللەتنىڭكى ئۆزى بىر-بىرىگە ئۆزىنىڭكى ئىستىقبالىنى بەلگىلەشتە بىرلىككە كەلمەسلىك ئىشلار. ئاشۇ. خوش. بىرلىككە كەلمەسلىك ئىشلار دېدى. ئەمدى بىزنىڭ ئىتتىپاقسىزلىقىمىز ھازىرمۇ بار، ئەمدى ئاڭلايمىز ئاشۇ نېمىدە. بىز نېمە دەۋاتقان، بىز ئۇيغۇرىستان قۇرىمىز دەۋاتقان، بىز شەرقىي تۈركىستان دەۋاتقان، بىز مېنىڭ ئوخشاش گەپلەر ئەمدى بۇ. خوش. ئەمما مۇشۇ يەردە مۇنداق ئىشلاردا بىرلىككە كېلىپ، بۇ ئۇششاق گەپنى ئەينىدە قىلىپ قويۇپ، مۇشۇ دۆلىتىمىزمۇ بىر مۇستەقىل بولاپ، مۇشۇ خىتايدىن بىر قۇتۇلۇپ، ھە؟ قىلساق، بىزنىڭ دۆلىتىمىزنىڭ يەر بايلىقى ئۆزى، يوللىرىمىز ئاسفالت، زاۋۇتلارنى قۇرۇپ ئۆزى، بىرمۇ خەلقىمىز ئىشسىز، ئۇ ئىچكىرى-پىچكىرىلىرگە ئەۋەتىدىغان ئۇنداق ئىشلار بولماي، پۈتۈن دۇنياغا ياردەم قىلىدىغان، پۈتۈن دۇنيا مۇشۇ يەرگە زوقلىنىدىغان بىر دۆلەت بولدى. ئەمما بىز مۇشۇ ئەمەلپەرەسلىك، بىر-بىرىمىزنىڭ توغرا ئىشلىرىنى قوللىماسلىق، خوش. ئىلىمسىزلىك، يەنىلا مۇشۇ يەردە بار ئىلىمنى بىر ئوقۇپ، ۋەتەنگە كەلگەندىن كېيىنلا ۋەتەندە شۇ دۆلىتىمىزنى ئاۋات قىلىش ئۈچۈن تىرىشچانلىقنى قىلساق بولاتتى. خوش. ھەقىقەتەن ئەمدى سىلەر يەكەندىن، ھاجىمكا. يەكەندە ھەممىمىزگە مەلۇم، سەئىدىيە خانلىقىنىڭكى ئورنى بولغان، شۇ يەرگە ساھىبخانلىق قىلغان بىر يەر. خىتاي مۇشۇ سەئىدىيە خانلىقىنىڭ ئىزلىرىنى يوقىتىش ئۈچۈن نېمىلەرنى قىلدى؟ بىرىنچى شاھىتنىڭ ئاغزىدىن ئالساق. بىرىنچى ئاشۇ ئوردىنى ئۆزىنىڭكى. سىلىنىڭ ئۆي مەھەللە شۇ يېقىنمۇ يا؟ يېقىن، 1 كىلومېتىر كېلىدۇ شۇ ئارىلىقى. يا ۋېلىسىپىت ماڭغان ئادەم 5 مىنۇت كېلىمىز. خوش. ئوتودا ماڭغان ئادەم 2 مىنۇت كەپ بولىدىغان يەر ئۇ. ھازىر مانا بىزنىڭ مەھەللىنىڭ چوڭ يولغا چىقىپ قالسا كۆرۈنىدىغان يەر ئۇ. خوش. يېقىن. شۇنى يوقىتىش ئۈچۈن نېمىلەرنى قىلدى؟ ئاشۇ يوقىتىش ئۈچۈن ئەمدى ئەشەدىكى ئوردا دەپ سالغان، ئوردا بىز ۋاقتىدا سالغان ئەمدى. ئۇنى سېلىپ، چايلىق سېلىپ، ئەشەگە ئۆزى ئەيەبەدىن كەلگەن مۇخبىرلار كېلىپ، ئەشە بۇ نېمە دەپ، بۇ سەئىدى خانلىقنىڭ ئۆزىنىڭ ۋاقتىدىكى ئوردا دەپ، ئاشۇنداق قىلغان يەرنى ئەمدى بىز يېنىپ كېلىشتى، يەنى ھەممىنى چېقىپ، مۇشۇ. چېقىۋەتتىمۇ يەنى؟ ئۇ چېقىۋاتقان، چېقىۋېتىپ، ئاشۇ بىر بازار قىلىپ قويغان ئەمدى. يەنە ئەمدى ئاشۇنداق سالدىمۇ؟ ياكى ئاشۇ تىجارەت قىلىدىغان دۇكانلارنى ياساپ، شۇ بويىچە ئۆزگەرتىۋەتتىمۇ؟ ئانى بىز خەۋەرسىز ئەمدى. بىز بار ۋاقتىدا باردى بۇ. ئۇ ئاشۇ سەئىدىيە خانلىققا ئائىت مازارلىقلارمۇ بار دەپ ئاڭلىغانتىم مەن. ھە، مازارلىقمۇ بار. ئۇ مازارلىقنىمۇ شۇنىمۇ ئۆزگەرتىش. ئۇنىمۇ ئۆزگەرتتىمۇ، ئۇنى ئۆزگەرتىدۇ ئۇ. مەن تۇرپانغا بارغان بىر ۋاقتىدا، بىزنىڭ قىناغا ئاشۇ تۇرپاندا خوش. مۇشۇ ناۋات ئېتىتتى. مەنمۇ ئۆزى بىر ئۇ ناۋاتنىڭكى قالدۇق نېمىسىنى، كەمپۈت ياساشنى، مەمپۈت ياساشنى ئۆگەنگەن بىر. ئەشەنىڭ بىر بالىلار، ياش بالىلار ئىقتىسادىي جەھەتتىن خەققە نېسىبى پۇلىنى ئالالماي قالايمىقان قىپتۇ، سىز ئاشۇ ھېساباتلىرىنى بىر كۆرۈپ، ئەشەنى تەرتىپىگە بىر ياردەم قىلسىز دەپ ئەۋەتكەندە، ئاشۇ يارغۇلدا بىر يەر باركەن. بۇ يارغۇلدا بۇ 7-ئەسىردە بىزە تاڭ سۇلالىسىنىڭ بېسىۋالغانلىقىنى، ئەشەگە بۇتخانا سالغانلىقىنى، كېيىن ئاڭلىغان خەۋەردە بۇ يەكەن ھاكىمنىڭ نېمىسىدە. بىر خىتاي كېلىپ، ئۇ نېمىنى ساپ ئەينەكلىرىنى چېقىپ، يېتىپ تاشلىۋاتقانلىقىنى. ئاشۇ تارىخىنى. ئەمدى ئۇ خىتاينىڭ ئاشۇنداق مۇھىم ئاسار ئەتىقىلەرنى ئۆزگە، ئۆزىنىڭ سۈپىتىگە ئەيىب پەيدا بولۇۋاتقان گەپلەرنى ھەممىسىنى يوقىتىشقا تىرىشىۋاتقان شۇ ۋاقىتتا. خوش. تارىخنى بۇرمىلاپ. توغرا. شۇنىڭغا قارىغاندا ئەمدى بۇ ئالتۇن مەسچىتنىڭكى ئۇ سەئىدى خاندانلىقنىڭ شۇ دەرۋازىنى يوغان ئىككى ئەمدى ئۇ. يەنى بۇزۇپ، ھەممىگە ئاشۇ ساراي، نېمە قىلىۋاتتىمۇ، ھېلىقى دۇكانلار قىلىۋاتتىمۇ؟ بىز بار ۋاقتىدا چۇغۇل تۇرۇپتۇ، مەيدىنچە چۇغۇل تۇرغان. قانداق ياسىغانلىقىنى بىز ھازىر خەۋەر يوق. ئەمما ئۇنى ياسىغان ئادەمنى 3 يىللىق قاماق ئاپتۇ دەيدۇ. 3 يىللىق قاماق ئېلىپ، خوش. بانكىدىن بىز پۇل ئېلىپ تۇرغان ئازراق دەپ، ئۇنىڭكى ئىگىلىك ھوقۇقلىرىنىمۇ ئۆزى ئېلىۋېلىپ قالغانلىقىنى ئاڭلىدۇق. موللا ھاجىم دەپ بىر ئادەم ياسىغان. ئاشۇنداق. خوش. يەنە بىر شېئىرلىرى كۆزۈمگە چۈشتى. ئوغۇزخان تۈركتۇر بىزنىڭ نامىمىز. ئاتىمىزمۇ يا؟ ھە. شەرقىي تۈركىستاندۇر دۆلەت نامىمىز، شەرقىي تۈركىستاندۇر ئەسلى جايىمىز، ۋەتىنىمىزنى قولغا ئېلىش داۋايىمىز. دەپلا. ۋەتەنداشلار يۇرت ئىچىدە يىغلاپ قالدى. كىم قۇتقۇزار بىزلەرنى دەپ تىڭلاپ قالدى. زالىم خىتاي زۇلمىدىن زارلاپ قالدى. بۇ ۋەتەن ئوغلانلىرى تېز بېرىپ قۇتقۇزايلى، دەپ. ئاتلاپ-ئاتلاپ قويۇۋاتىمەن، چۈنكى نۇرغۇن شېئىرلارنى يېزىپلا، ھەممىسى بىر-بىرىدىن گۈزەل. ئەمدى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئەمدى يەكەندە ئېلىپ بارغان باشقا سىلى بىلىدىغان، ئەسلىيەلەيدىغان يولسىزلىقلىرىدىن بىر قانچە بىر مىسال كەلتۈرۈپ بېرىڭىز. ئەلۋەتتە، بۇنىڭ سانى چەكسىز بىر نەرسە ئەمدى. ئەمدى يەنە بىرسى مۇشۇ، ھەممە مىللەت باراۋەر ياشايدۇ دېگەن گەپنى ئۆزى يالغان، يالغان گەپ. ھە. قانداق دېسە، مۇشۇ سەرھالىدا بىزنىڭ بىر كادىر دوستىمىز باردى، ئاشۇ دەپ بەرگەن. سەرھالىدا مۇشۇ دېھقانلارنىڭ پۈتۈن يەرلىرىنى بىزە ئېلىۋېلىپ، خىتايغا خىتايلارغا بەرگەن. ئۇ ئۇيغۇرلارغا بەرگەن يەر ئاز، ئۇ ئاز يەردىن يەنە سۇ پۇلى، باج ئوبال ئالغان. خىتايلىق بولۇشىغا بېرىپ ھېچنېمە ئالمايدۇ. ھېچ نەرسە ئالمايدۇ. شۇنى دەپ بەرگەن. دېھقانلىقىمۇ ئارام يوق. دېھقانلىقى بىزنىمۇ قىلغان. دېھقانلار ئۇنىڭغا مەسىلەن، نېمىشقا بۇنداق قىلىسەن دەپ دېيەلمەيدۇ. دېيەلمەيدۇ. ئۇ دېگەنلىرى شۇ، قانداق قىلىدۇ دېسە، ئاخىر بىر جىنايەتچى قىلىدۇ ئۇنى. مىسالەن، نېمىنى ئېلىپ ئېيتساق، مۇشۇ بىزنىڭ شەھەرگە يېقىن ئۈچىنچى گۇڭشە دەپ يەر بار ئىدى. بۇ يەرنى خەقلەردىن زورلاپ ئۆزى 27 مىڭ كويدىن بىر مو يەرنى ئېلىۋالغان. ئېلىۋالغان. بۇ يەرنى بىز زەررىسىنى ساتقىلى قوپقان، ساتا ۋاقتىدا 400 مىڭ كوي دەپ تۇرۇۋالغان. بۇ ئۆينى سېتىپ بولغان، نېمىسى، يەرنى سېتىپ بولغانلا ئاچچىقى كېلىپ، توققۇز دانە بالا ئاي گۇڭئەنجۈگە بېسىپ چىقىپ ئۆزى پارتلوق بىر نەرسە نەدىن تېپىپتىكەن؟ ئايداق قىپتىكەن، سەككىز دانە بالىنى ئەشەدىلەپ ئېتىۋالغانلىق، ئاتقانلىقىنى، بىزنى تۇتۇۋالغانلىقىنى مەجلىستە دەپ بەرگەن. مەجلىستە. بۇ 2010-يىلدىكى گەپ بۇ. يەنە ئاش بالىنى، يەنە شۇ، ئاشۇ يۇقىرى كادىرلار ئاش بالىنى ئەيىبلايدۇ. ھە. ئۇ خەقنىڭ يەرلىرىنى تارتىۋېلىپ 27 مىڭ كويدىن. ھە، بىزگە بەرسە بولۇپتۇ، ساتقاندىن كېيىن بىزگىمۇ دېسە، 400 مىڭ كوي دەپ، بىر مو يەنى. مانا مۇشۇنداق يولسىز ئىشلار چىقىرىمىز. باراۋەرلىك ئەمەس دېسە، ئاشۇ دېھقانلارنىڭ ئىشى ئەينە. ھە. ئۇ ئۆزىنىڭ يەرلەر. بىچارە خەلقىمىز، يەنى ئۆزىنىڭ تۇپرىقىدا، ئۆزىنىڭ زېمىنىدا، خىتايلارغا مىڭلارچە مولارنى يەنە ھەقسىز بېرىپ، ئۆزى تېرىسى پايدا قىلمىغاندىن كېيىن، خىتاينىڭ قولىدا ئىشلەيدىغان بولۇپ قالدى خىتاي. ھە، شۇ. نۇرغۇنلىرى. ئاساسىي مەقسەت شۇ. ئۆزىنىڭ زېمىنىدا خىتاينىڭ قولىدا ئىشلەمچى بولۇپ ئىشلەيدىغان. بىز ئايدا تەلىم قىلدۇق ئەمدى. تەلىم قىلىشىمىزچە، بۇرۇندىن تارتىپ شۇ بايلارنىڭ بىناسىنى تارتىۋالغان. ئۇلارنى روھ ھېچنېمىسى يوق قىلىپ، ئۇلارنى شۇ قۇل كەبى باشقۇرۇشقا، شۇ 50-يىلدىن تارتىپ ئۆزى پىلان قىلغان. پىلان. ھە، پىلان شۇ. ئەندىكىن بۇ تەرەققىي قىلىمەن دېگەن ئادەم شەرقىي تۈركىستاندا نۇرغۇن يەرلەر بار، زاۋۇت، شۇنچىۋالا زېمىنىمىز، مۇنبەت زېمىنىمىز بار. ئاز ئەكېلىپ، ئەشەنىڭ خەلقىنى ھۈنەرنى ئۆگىتىپ، خىمما 70 يىلنى ياق تەرەققىي قىلمىغان ئادەم، ئەن ئاپىپ يەردە ئىچكىرىگە ئاپىپ بۇنداق قىلىشنىڭ ھەممىسى ئۆزى. شۇ بىزنى يوق قىلىشتا قۇللۇق تۈزۈمدە قىلىش، ئۆزىدىن باشقا مىللەتنى. ھە، بۇلار ئۆزىدىن باشقا مىللەتنى بۇنداق قالغان ۋاقتىدا ئۇلارنىڭ خاتىرجەم ياشىشىنى، ئۇلارنىڭكى قايسى كەسپىدە بولسا بىر تەرەققىي قىلىشىنى. ئەسلا مىسالەن، بىر نىزامىدىن ھاجىمنىڭكى ئاكىسى بار، بىلىمىز. ئۇ ناھايىتى ئۆزى بىر قۇرتقىمۇ ئەزاسى يوق ئادەم. ھە. يېشىۋايان دوختۇرخانىدا ئوقۇغان. ھەم بۇ بىزنىڭ ئىشخانىدا نېمە ئاچقان، دوختۇرلۇق. بۇ دوختۇرلۇقتا ناھايىتى ئادەم كۆپىيىپ كەتكەن. قانداق، قانداق قىلدى بۇ؟ تېررورچىنى بىر داۋالاپ قويۇپتۇ دەپ 3 يىللىق سوت كەستى ئۇ نېمىگە. نىزامىدىننىڭ ئاكىسىغا. ئاكىسىغا، ھە. ھە. ئۇ دوختۇرخانىنىمۇ تارتىۋالدىمۇ، يوقاپ كەتتى. كېيىن ئۇ يەردىن چىقىپ، يەنە ئالتۇن دەرۋازىسىدا دۇكان ئاچتى. نېمە، دوختۇرلۇق ئاچتى. ئېچتى، ئۇنىمۇ چوڭ دوختۇرخانىغا تارتىۋالغان گەپ. 7 مىليونمۇ پۇل. ئەسلا باش كۆتۈرگۈزمەيدۇ. ھە. ئەندىن كېيىن ئۇ بىزنىڭ مەھەللىگە يېقىن يەردىن بىر چوڭ بىر مەكتەپنى ساتقا ئالدى ئۇلار. ئېلىپ، يەرگە ئۆي سېلىپ، يەرگە دوختۇرخانا سېلىپ، تۆتىنچى قەۋەتتىن ساپتىكەن، خىتاي شۇجى چىقىپ، ئۆزى قولى بىلەن چېقىپ تۆتىنچى قەۋەتتىن سالمايسەن دەپ. ئۇ موينىجاننىمۇ ئۆزى لاگېرغا ئەچىپ قويۇپ، ئاينداق قىلىپ، ئۇ ئاخىر بۇ يەرگە يېتىپ كەلدى. دوختۇر، مۇ دوختۇرلۇقىغا لايىق بىر نېمىنى، بىلىم ئىگىلەي دەپ قىلىۋاتىدۇ. خوش، خوش. ئاينداق گەپ. ئۇ تەرەققىي قىلىمەن دېسە، تەرەققىي قىلىدىغان ئادەم تەرەققىي قىلغىلى قويمىغان. ھەم ئۇيغۇرنى تېخى ئەيىبلىغان بۇلار. ئۆزىنى تەرەققىي قىلدۇرالمايدىغان مىللەت، بىز تەرەققىي قىلمىساق دەپ. ماينداق ئۆزى، شەيتان. خوش. ئۆزىدىن باشقا مىللەتنى ئاشۇ قۇل كەبى ئىشلىتىشكە رازى، ئەمما ئۇنىڭ تەرەققىي قىلىشقا رازى ئەمەس. ئەسلى ماڭىزدا تۇغۇت چەكلەش ھەققىدە بىراز گەپ باركەن. مۇشۇ تۇغۇت چەكلەش سىياسىتى ھەققىدە سىز شاھىت بولغان خەلقىمىزنىڭ، ئەلۋەتتە، بەزى ئاچا-سىڭىللىرىمىز بەلكىم سىلەردىن سىز ۋەزىپە ئۆتەۋاتقان ۋاقىتلاردا سوراپمۇ كېلىشى مۇمكىن. پەتىۋا سوراپ، مەسىلەن. بۇلارغا يا سىلەر، مەسىلەن، سىياسىي يىغىنلاردا بۇ تۇغۇتنى بۇنداق قىلماڭ دەپ دېگەن گەپلەرنى دەپ باقتىڭلارمۇ؟ بۇ ئىشلار قانداق بولۇۋاتىدۇ؟ بۇ ئىشلارنى ئەمدى بۇ زادى سىلەر ئارىلاشمايسىلەر، گەپ ئىشلىمەيدۇ. ئارىلاشمايسىلەر، بۇ ھۆكۈمەتنىڭ سىياسىتى دەيدۇ. دەيدىكى، ئۇ ئۆزى، بىز خىتاي خەلقىگە بىردىن ئارتۇق نېمە قىلدۇق. سىلەرگە ئىككى دانە، ئىككى پەرزەنت كۆرۈش رۇخسەت قىلدۇق، دەپ دەيدۇ. گەپ ئىشلىمەيدۇ. ئۇنى شۇ قەشقەردىن قاسىم قاراجىم بىر قول قويۇپتىكەنمۇ دەيمەن ئۆز ۋاقتىدا. ھە، شۇ نېمە؟ ياقما. ھامىت خاندۇ؟ نېمە؟ ھارۇن خان. ھارۇن خان، ھە، ھارۇن خان مەخسۇم ھاجىم. قاسىم قاراجىم قول قويۇلماپتىكەن. ياق، بىز بۇنداق، دىنىمىز بۇنداق ئىش يوق. جاننى زامىن بولۇپتىغان. ھە، ئۇنىڭغا ئاللا تائالا ئۆزى رىزقى بېرىدۇ. ھە. خوش. بىز بۇنداق ئىشقا ئارىلاشمايمىز. ھە، بۇنىڭغا بىز رازى ئەمەس. ئەمما ھارۇن خان مەخسۇم ھاجىم ۋاقتىدا قول قويۇپتۇ. ئەينە بىزنىڭ ئاشۇ قىينالغان ئۆزى 60 مىڭ كويغا يېقىن پاكا ئالغان گەپ ئەمەسمۇ. بىز ۋاقىت 10 مىڭ كوي ئالغان، كېيىن 48 مىڭ كوي ئالغان خەۋىرىنى ئاڭلىدۇق. ھەي. خوش، ئەمدى يەنە ئەسلىمىلىرىدە سۆزلىگۈدەك باشقا ئەلۋەتتە نۇرغۇن نەرسىلەر بار. يەنە مۇھىم دەپ قارىغان بىر قانچە تېما بولسا سۆزلەپ تۈگەتسەك بولىدۇ پروگراممىمىزنى. ئەمدى مۇشۇ تەرەققىيات مەسىلىسىدە ئەمدى پۈتۈن شۇ خەلقىمىزنى سەھرادىكىنى سەھرادا ئاينداپ باشقۇرۇپ، قول ھۈنەرۋەنلىرىنى قول سانائەت دەپ باشقۇرۇپ، خوش. مىسالەن، ئاشۇ قول سانائەت دېگەن كارخانىلارنى پەقەت تەرەققىي قىلدۇرمىدى. ھە، تولىسى ئۆزى 200-300 مىڭ كوي ئايدا سەرمايە بولغاندا، ئاشۇ كاسسىر خىتاي ئاپ قوشۇپلا ئىچكىرىگە. ھە. مەن بۇ 30 يىل جەريانىدا، 30 يىل جەريانىدا شۇ تەرەققىي تاپقىنى يوق. خەلقىمىزنىڭ قېنىنى شوراپلا كەلدى. شورىغان. ھە. ئۇ تاپقان پۇلنى بىزگە دېگەن ئەينە. سىلەر، مىسالەن، بىر ئايدا پۇلنىڭ كۈچلۈك ۋاقتى ئەمدى بىزنىڭ. بىر قوينى 20 كوي، 30 كوي ئالىدىغان ۋاقتى ئۇ. بىزنىڭ ئىشلىگەن ۋاقتىمىز دېگەن. 100 كوي تاپساڭلار، 50 كوينى بىز ئاپ قالىمىز، 50 كوينى سىلەرگە بېرىمىز. 50 كوينى سىلەر قىرغاندا بېرىمىز، پېنسىيەگە چىققاندا دېدى. ئۇ بەرمىدى ئۇنى. بىزگىمۇ ئۆزى 1500 كويدەك پۇل بېرىپلا تۈگىتىۋەتتى. كارخانىدا ئۆزى 16 يىل ئىشلىگەنمەن. يا رەببىم يا. ئۇ ئىشنى دەپ كەلسەك. ئىشقىلىپ. ھە، بىزنىڭ خەلقىمىزدىمۇ بار. ئەڭ ئەدناسى مۇشۇ تۈنەك ئىدى. ئو، شۇ. 19 ياش كەلگەن ۋاقتىم شۇ. بىزنىڭ بىر ئىنى باردى، بىر نەۋرە. چەت ئەللىرىنىڭ دوقمۇشتا ئولتۇرۇپتىكەن، ھە، ماڭا ئۆيگە كېتىلى دېسەم، بۇ ئۆيدىكىلەر بىر جايغا تۈنۈگۈن كېتىپتىكەن دېدى. ماڭا بىزنىڭكى كېتىمىز دېدى. كىنوخانا باردى. كىنوخانا ئالدىغا كەلسەك، ماشىنىدا بىر خىتاي تۈكۈردى بىزنىڭ تۇغقانغا. تۈكۈرۈپتۇ، ئۇمۇ تۈكۈرۈپتۇ، چىپلام تەسلەك بىلەن بىرنى قويدى. مەن كاللا بىلەن بىرنى قويدۇم ئۇ خىتاينى. قارىساق بىر ماشىنىدا 30غا يېقىن خىتاي باركەن. بىزگە ئولدى شولدى ئۇدە ئەشەدى. قالغان ئولتۇرغانلار ئولتۇردى ئەشەدى. نەچچىنچى يىلى؟ بۇ 1969 يىللىق گەپ بۇ. ئۇ ۋاقىتتا خىتايلار جىق يوقكى ۋەتەندە. ھە، ئۇ ئاشۇ قەشقەردىن ئۇيانغا قويغىلى كەلگەن خىتايلاركەن. ئاشۇ قالغانلار ئولتۇردى. ئاخىر بىزنىڭ بىر ھاشىم ھاجىم دەپ بىز بىللە ئولتۇرغان ئادەم بار، شۇنىڭ ئوغلى كېلىپ تارتىۋالدى. ئۇ مىشەلىننى. ئاشۇ قالغانلار توخۇ سېتىۋاتىدۇ، توخۇ سېتىۋاتىدۇ. چاتىقى يوق، ئويۇن كۆرۈپ. چاتىق ئولتۇردى. ھە، مۇشۇنداق ئىش ئىدى، بۇ بىزنىڭ تومۇرىمىزنى تۇتۇۋالغان خىتايلار بۇ. بولمىسا ئەشەدە ئامانلىق ساقلاشتا بار. كار بولمىدى. ئەي، سۇبھاناللا. ھەقىقەتەن ئېچىنىشلىق. ئەمدى چەت ئەلگە چىققاندىن بۇيان سىلەر 2014-يىلى كەلگەن بولسىلەر، ھازىرغىچە چەت ئەلدىكىلەرگە قاراپ تۇرۇپ نېمىنى ھېس قىلدىڭ مەسىلەن؟ ھەم چەت ئەلدىكىنى قاراپ شۇنى ھېس قىلدۇقكى، بۇ ئاشۇ كونا بالدۇر چىققانلار يا بىر ئۆزى ئۇيغۇر مەكتەپنى بىنو قۇرماپتۇ. خوش. يا دىنىي ئوقۇش بىر مەكتەپ قۇرماپتۇ ئەمدى شۇلار. قانداق قانداق قىلدى، بىز چىققاندىن ياقى ئاشۇ لوجىماندا بىز ئىلتىماس قىلىپ بېرىپ، بىر مەكتەپنى قۇردۇق. مەكتەپ سەپەردە مۇپتىلىققا باردۇق. نەدە؟ قەيسەردە. ماڭا بىر نېمە بىلەن، ئۇزۇن چاپان بىلەن سەللىسىنى بەردى. نەچچە سەپەردە، ئەمما بالدۇر چىققانلا ئۇ ئۇنداق ئىشنى قىلماپتىكەن تېخى. خوش. ئەمما شۇ يەرگە چىققاندىن كېيىن ئەمدى مۇشۇ دىنىي ئوقۇشنى، ئۆزىمىزنىڭ دىنىي ئېتىقادىمىزنى بىر تونۇپ، ئاندىن كېيىن بىر ۋەتەنگە كەلگەندىن كېيىن بىر ھۈنەر سانائەت بولسا بىللە ئۆگىنىپ، ھە؟ مۇشۇنداق قىلىشنى مەن نېمىدە مەسچىتتە پات-پات تەۋسىيە قىلىپتىمەن. تەۋسىيە قىلىپتىم. ھەم مۇنداق ئىشلار كەلگەندە، ئەمدى بىزنىڭ مۇشۇ يەرگە چىققان مۇھاجىرلىرىمىز ھەم مۇنداق ئىشلارغا بىر كۆڭۈل بۆلۈشنى، بالىلىرىنى كوشىلدى ھېلىقى بومبا، ھەر خىل نەرسىدىن، تورخانا. توساشنى، ئاشۇنى تەشەببۇس قىلسىكەن، دەيدىغان ئۈمىدىم بار. خوش. ھەقىقەتەن مۇھىم بىر تېما ئەمدى مۇشۇ. ياشلىرىمىزنىڭكى نۇرغۇنلىغان مۇشۇ تورخانا، ئۇ بۇ باشقا قالايمىقان يوللارغا كىرىپ قالغانلىقى توغرۇلۇق بىر قانچە سۆھبەتلەرمۇ قىلغان بولدۇق. بۇ دېموكراتىك دۆلەتكە چوڭ بىر ۋەزىپە چۈشىدۇ. بولغاندىن كېيىن بۇ دىنىي ئوقۇشنى ئوقۇپ، ئەنە ھۈنەر سانائىتىنى بىللە ئۆگىنىپ، مۇشۇ يەردە قىلىۋالسا، بۇ ھۆكۈمەتمۇ گەپ قىلمايدۇ، ھە؟ گەپ قىلمايدۇ. ھەم بۇ، مۇشۇ قوللىغان شۇ ئىشنى قىلىش شارائىتى بار يەردە، بۇلار ۋاقتىنى زايە ئۆتكۈزسە ئەمدى، ھە؟ بۇندىن كېيىنكى ئەھۋالى قانداق بولىدۇ، ئاللا بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر دەرنەكلەر، تەشكىلاتلار مۇشۇ ئۆزىنىڭ تەۋەسىدىكى ئۇن ئالىدىغان، ياغ ئالىدىغان، ھە؟ توغرا. ھەر تەمىناتنى ئالىدىغانلىغا مۇشۇنداق تەلىم-تەربىيە بېرىدىغان، تەبلىغ قىلىدىغان، مۇشۇنداق تەشۋىقنى قىلىدىغانلىرىنى پەيدا قىلىش لازىم. توغرا دەيدۇ، توغرا. ئادەم قۇلاقتىن، ھايۋان تۇۋاقتىن دەيدۇ. بۇنى ئاڭلاپ تۇرمىسا، كۆپىنچە ئادەم مۇھاجىر بولغان بىلەن يا ئۆزىنىڭ دىنىي ئەخلاقىنى چۈشەنمىگەن. خوش. ياكى بۇ يەرگە نېمە دەپ كەلدى؟ نېمە ئۈچۈن ۋەتەندە ئاينداق خارلىنىپ، ئاشۇنداق بولدى؟ بۇ يەرگە چىققاندىن كېيىن شۇ خارلىنىدىغان ئىشنى يوقىتىش ئۈچۈن، ۋەتىنىمىزگە كەلگەندىن كېيىن، ئۆزىمىزنى قانداق قوغدايمىز، ئۆزىمىزنى قانداق ئۆزى مۇشۇ ھۈنەر سانائەتنى قىلىپ، كىشىنىڭ قولىغا تەلمۈرىدىغان ئىشنى قىلىمىز. مانا مۇشۇنداق تەبلىغ، تەشۋىقلارنى قىلىش لازىم. خوش، توغرا. ۋەتىنىمىزنىڭ داڭلىق ئالىملىرىدىن مۇشۇ ئابدۇكېرىم مەخسۇم ھاجىمنىڭكى ئۇ يۈز كۆرۈشكەنمۇ سىلەر؟ كۆرۈشكەن، ئىككى قېتىم كۆرۈشكەن. مەن بىزنىڭ ئاش دېدىمغۇ، ھېلىقى مەخسۇم ھاجىم 8 يىل ئولتۇرغان پەيزاۋات. كېيىن ۋەزىيەت ئوبدان بولغاندىن كېيىن 62-يىلى ئەچىگەن. 72-يىلى ئەچىگەن. 79-يىلى پەيزاۋات كەتتى، يەنى مەكتەپ، ئۇ ئىككى-ئۈچ يىل قارىنى تەربىيەلىدى ئۇ كىشى. كېيىن كېسىلى بىلەن يەنە يەكەندە ئۆي ئېلىپ، يەكەن تۈگەپ كەتتى. شۇ بىزنىڭ ئۆيدە ئولتۇرغان ۋاقتىدا ئىسمائىل مەۋلى داموللام، سىلىنىڭ ئۆيىدە ئولتۇرغانمىدى؟ ئاشۇ يەردە كېلەتتى ئاخشاملىرى. ئىشتاپخانلىق بولاتتى. تەبلىغ بولاتتى. ئىسمائىل خەپىتىم دەيتتۇق يەكەندىكى. خوش. ئەنە ئاشۇ ئابدۇكېرىم مەخسۇم ھاجىم پات-پات ئاشۇ يەكەنگە چىقىپ، سىدىق ھاجىم دەپ بىر كىشى بار ئىدى. ئاشۇ ئۆيلى تەبلىغ بولۇپتۇ. ھەسەن مەخسۇمنىمۇ ئۆزى چىگەن ۋاقتىدا مەن ياش بالىنى ئورۇنلاشتۇرۇپ، بىر ئۆيدە تەبلىغ قىلىشقا سورۇن ھازىرلاپ بەرگەن. خوش. جىق ئۆلىمالار، جىق زىيالىيلار، ھېلىقى ئىسمائىل قارى دەپ بىر يەرنى بىلەمتىلە، غۇلجىلىق تۈگەپ كەتتى ئۇ. ئىسمائىل قارى. غۇلجىلىق. ئۇ 20 يىل شەرقىي تۈركىستان تەشكىلاتىنى قۇرۇپ، 20 يىل تۈرمىدە ياتقان ئادەم. ئۇ يەكەن كەلسە بىزنىڭكىگە چۈشتى. مۇشۇ مەخسۇم ھاجىم بىلەن ئارىلىرىدا بولغان، ئۇ يازغان شېئىردىنمۇ بىر شېئىرنى ئوقۇغانتىم مەن دېلى. شۇ شېئىرنى ئوقۇپ بېرەملا، شۇنىڭ بىلەن تۈگەتسەك. مەخسۇم ھاجىمغا شۇ شېئىرنى ئوقۇپ بەرگەنمەن. ھە. ئۆزلىرى يازغانمىدىلە؟ ھە، ئۇنى. ئوقۇڭ دىنداشلىرىم، ئوقۇڭ ياشلىرىم، ئوقۇڭ دەپ ئۆتتى دۇنيادىن پەيغەمبىرىم. ئىلمىي دىنۇ قۇرئان، تەپسىر، پىقھۇ ئەھادىس، ھەم ئەقائىد ئۆزگىلەرگە پارچە خابائىس. كىم ئوقۇپتۇر ئاللا ئەڭگە بەردى دەراجەت، بۇ ھەقلەردە قۇرئان ئىچرە نازىلدۇر ئايەت. مەكتەپ جەننەتتۇر، كانى رەھمەتتۇر، ئوقۇڭ دىنداشلىرىم، دەم غەنىيمەتتۇر. كىمكى ئوقۇماپتۇر، ئىنسان بولماپتۇر، بەلكى دۇنياغا ئەسلى كەلمەپتۇر. دۇنيا مالى ئەھۋالاتى ئاخىر پانىدۇر، ئىلمە ئىرپان مېۋەلەر بىزگە باقىدۇر. ئوقۇپ ئەمەل قىلغانلارغا دوزاختۇر ھارام، ئاخىرەتتە بولغۇسىدۇر ئۇل دارىسسالام. ئالىم بىلەن جاھىللار بولماس باراۋەر، بۇ ھەقلەردە ئاللا بىزگە قىلدىلار خەۋەر. ئىنسان نىيەت يېمەك، ئىچمەك، كىيمەك ئەمەستۇر، ئىلىم، ئىرپان ھاسىل ئەيلەپ دىننى تۈزمەكتۇر. ياشۇ قېرى ئوغۇل قىزغا پەرزدۇر ئوقۇماق، ئىسلام دىنى ئىلمىنى ئوقۇپ ھەقنى تونۇماق. ۋەقۇل رەببى زىدنى ئىلمەن ھەبىبىغا كىم، ئىلمىي تەلەپ قىلماقلىققا ئەمرى بولدى. ئىلمىي ئىرپان ھاسىل ئەيلەپ ئىنسان بولۇڭىز، ھايۋان سۈپەت بولماقلىقتىن ئۆزىنى ئايرىڭىز. ئاشۇنى ئوقۇپ بەر. ماشائاللا. ئاللا رازى بولسۇن، ناھايىتى گۈزەل بىر نېمە بىلەن ئاخىرلاشتۇرغان بولدۇق. ھەم بۇ ئاخىرقى نېمەم، ياشلىرىمىزغا بىر تەۋسىيەلىرىڭىز دېمەكچىدىم. ئەمما بۇ شېئىرىڭىز ھەقىقەتەن ھەر بىرىمىزگە بىر ئەسلەتكەن بولدى. بۇ ناھايىتى گۈزەل بىر نەسىھەت بولدى. كىچىكىمدە ئايدا شېئىرلىرىنى ئۆگەنگەنمەن. ناۋايىنىڭ مەشرەپ، پۇزۇلى، خوش. ئەدەپنىڭ رىشتىسىنى تۇتقىن، ئەدەپتىن ياخشى راز بولماس. ئەدەپسىز ئىككى ئالەمدە بىلىڭكى، سەرپىساز ئۆلمەس. تىكەنسىز گۈل سەدەپسىزدۇر، مەشەققەتسىز ھۈنەر بولماس. رىيازەت چەكمىگۈنچە ھەق ۋەسلىگە يېتىپ بولماس. خوش. ئايدا شېئىرنى ئوقۇيتتۇق. ناۋايىنىڭ. ھەقىقەتەن گۈزەل يا. ئاللا رازى بولسۇن. ھازىر مۇشۇ باكا قالسام ئۆيدە ئايدا شېئىرنى كۆرىمەن. ئايدا نېمىنى يازىمەن. مۇشۇ. ھە، توختىماي شۇنداق گۈزەل نەرسە يېزىپسىز. ئاللا رازى بولسۇن. بۇ بېسىپ چىقىلىشى كېرەك بولغان، كىتاب قىلىنىشى كېرەك بولغان نەرسىلەر. بىرنى يېزىپ نېمىگە بەرگەنمەن؟ ھىدايەتۇللا ھاجىمغا. ھە، ھە. ھە، بىرەرگە بەرسەم، ۋوي، مەن بېرەلمەيمەن دېدى. ۋوي، بۇ بېرەلمىگۈدەك بىر يەردە قالايمىقان گەپ يوق، ئەكەلسە دەپ ئۆزۈم بىر سورۇندا، مەجمەدە، ئەشەدە، يوق، ئەشەدە بەرگەن. ھە، مائارىپ جەمئىيىتى رەئىسى دەپلا. ھە، جەمئىيەت رەئىسى. يا، ھەقىقەتەن، بىر تەھرىرلىنىپ، گۈزەل بىر شەكىلدە كىتاب قىلىپ سۇنۇلۇشى كېرەك بولغان نەرسىلەر. توختىماي، ئىنشائاللا، بۇندىن كېيىنكى ھاياتىڭىزغىمۇ بۇ نەرسىلەرنى، بۇ ئىجادىيەتتە توختاپ قالماسلىقىڭىزنى ئۈمىد قىلىمىز. ئاللا ساغلام، ئۇزۇن ئۆمۈر بەرسۇن، بەرىكەتلىك ئۆمۈر بەرسۇن. ئاللا رازى بولسۇن، بەك نۇرغۇن گۈزەل، بەك ياخشى پايدىلاندۇق. نۇرغۇن نەسىھەتلەرگە بۇ تېپىلماس ئۈنچىدەك ئېسىل نېمىلەرگە ئېرىشتۇق. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئاللا رازى بولسۇن پروگراممىمىزغا. بىزنىڭ ئەھۋالىمىزنى تىڭشاپ، مەجبۇرىيىتىمىز. بىزنىڭ قىلىش تېگىشلىك ياخشى شارائىتلىرىنى، مۇنداق ۋاقىتلىرىنى بەرگەنلىرىگە ئاللا تائالا رازى بولسۇن. ئۆزلىرىگىمۇ رەھمەت. خوش. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاكا، قانداق ئەھۋالىڭىز، ياخشىمۇ؟ ياخشى. پروگرامما ئۈچۈن تېلېفون قىلدىڭىزمۇ؟ ھە؟ پروگرامما ئۈچۈن. ھە، گۇۋاھلىق بېرىشكە شۇنىڭغا تېلېفون قىلغانتىم. نېمە؟ گۇۋاھلىق بېرىشكە تېلېفون قىلغان دەيمەن. ھە. تامام، پروگراممىدىن كېيىن تېلېفون قىلىڭ، ئۇنداق بولسا ماقۇل بولدى. ماقۇل، ئەمىسە. پروگرامما ئۈچۈن قىلغانمىكىن دەپ تېلېفون قىپتىكەن. ھە. بىزنىڭ بىلگىنىمىز مۇشۇنچىلىك ئەمدى. ئاللا رازى بولسۇن. ناھايىتى قىممەتلىك بىلىم ئالدۇق، تەجرىبە ئالدۇق. كۆپتىن كۆپ رەھمەت. ئاشۇنداق بىر ئەھۋال يادىمىزغا كەپ قالسا، يەنە بىر مەۋرىت كەلسە. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئاللا تائالا ئەجەلگە پۇرسەت بەرسە، ھايات بولساق، يەنە ئاشۇنداق گەپلەر بولسا، كۆپچىلىك مۇسۇلمان ئاممىسىغا، مۇھاجىر، مۇھاجىراتلارغا پايدىسى بار. ئەلۋەتتە. بۇ بەتبەخت زالىم خىتاينىڭ ئۆزىنىڭ قىلمىشلىرىنى يوشۇرۇپ، ئەينى قىرغىزىستان، قازاقىستاندىن چىققان ئاياللار ئەينى شۇ كامېرغا چىرىپ، شۇ زۇلۇمنى كۆرۈپ، گۇۋاھلىق بەردى. گۇۋاھلىق بەرسۇن، مەركەزدە ئولتۇرغان خىتاي ئۇنداق ئەمەس دەپ، ھە؟ مۇنداق دەۋاتقان شۇ نومۇس بىلمىگەندىكىن شۇنداق بولدى-دە. خىجىل بولۇشنى بىلمىگەندىكىن، نومۇس بىلمىگەندىكىن خىتاي داۋاملىق قىلدى. ئاينداق ئەيىبلىرىنى، ئاينداق قىلمىشلىرىنى ئەمدى يازىمىز كەلسە بىز دەپ. خوش، خوش. بىز خەلقىمىزنىڭكى ئىنتىقامىنى، خەلقىمىزنىڭ ئاھۇ-زارىنىڭكى ئاللا تائالا تەرىپىدىن ھەل بولاپ، بۇ زالىم خىتاينىڭ ئەدىپىنى بېرىلىشىنى ئاللادىن تىلەيمىز. ئامىن، ئامىن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئولتۇرسا. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ ناھايىتى گۈزەل، كەيپلىك بىر سۆھبەت بولدى. ئاللا رازى بولسۇن ئابدۇشۈكۈر ھاجىمدىن. ھەممىڭلارنىڭ پايدىلانغانلىقىڭلاردىن، ھۇزۇرلانغانلىقىڭلاردىن، يەنى تۈركچە كېتىپ قالدى، ئەمىنىم دەيمەن دەپ. بۇنىڭغا ئىشەنچىم كامىل، چۈنكى مەن ھۇزۇر ھېس قىلدىم. ناھايىتى كۆپ بىلىملەرگە، نەسىھەتلەرگە ئېرىشتىم دەپ قارايمەن. ئىنشائاللا، رەببىم پات پۇرسەتتە بۇ زۇلۇملار ئاياغلىشىپ، تاجاۋۇزچىلار ۋەتىنىمىزدىن بىزنىڭ قوللىرىمىز ئارقىلىق قوغلىنىپ چىقىپ، شۇ ئەزىز دىيارىمىزدا، ۋەتىنىمىزدە ئۆزىمىزنىڭ ئەركىنلىكى بىلەن، ھۆرلۈكى بىلەن ياشاش پۇرسىتىگە ئىنشائاللا پات ئارىدا ئېرىشىدىغانلىقىمىزغا ئىشەنچىمىز كامىل. رەببىمىز ئىنشائاللا بۇ كۈنلەرنى بېشىمىزدىن كۆتۈرۈۋېتىدۇ. شۇنىڭغا كۆرە ھەرىكەت قىلىش ئۈمىدى بىلەن ئىنشائاللا، ئاللا ئۆمۈر بەرسە يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھ.